که امروز انتخاب نمودیم فیلم ترکی است. فیلم یکی از صنعت‌هایی است که انسان آفریده است و اثرات سخت در روان انسان دارد و از آن جمله در سمت تربیه انسان. بله، و در دوام این موضوع می‌خواهیم روشنی اندازیم که تا کجا تماشای این گونه فیلم‌ها درست است. ما در دیدن و تماشای فیلم‌های دیگر مردم ما یک دانش معینی درباره طرز حیات آنها، درباره صنعت فیلم آفری، درباره طلبات‌های اجتماعی روانی آنها یک فهمیش پیدا می‌کنیم. ولی ناگفته نماند که پیش از آن که ما با آموزش فیلم‌های دیگر خلق‌ها پردازیم، ما باید اول از تماشای فیلم‌های خود برخوردار باشیم. چرا این حتمی است؟ یعنی که زمینه فهمش و درک در فیلم آفری صنعتکاران تاجیک باید داشته باشیم. برای چی مردم تماشای سلسله فیلم‌ها را اینقدر دوست می‌دارند؟ چون که اینها برای انسانی که معینه‌اش به یگان چیز بند است، توجه او رو از همان پرابلم‌های هر روزه او میگیرد و سمت تفکرش در انتظاری یا که تحلیل آن همه اطلاعاتی که از فیلم گرفته است روانه می‌سازد. این یک طرز دمگیری هست. این خوب است. این خوب است، ولی از حد زیاد این سبب آن می‌شود. یعنی از حد زیاد تماشا کردن چنین فیلم‌ها این سبب آن می‌شود که بسیار کارهایی که آدمان مسئول هستند، از آن جمله در تربیت فرزندان، آموزش، که آموختن، ایجادیات، بسیار هر روزه کاری که مردم میکنند میتوانند که این وقت را بگیرند و آن را در تماشای این فیلم ها صرف کنند که به جز حلاوت احساسی دیگر چیزی نمیگیرند. یعنی زندگی آنها را عوض نمیکند. البته میتید اندک این اطلاعاتی که شاید در زندگی او را استفاده برند، ولی ما میبینیم که برای دقت تماشابین را فیلم های ترکی، سلسله فیلم های ترکی جلب کنند، در آنجا ساختکاری ها در این فیلم ها میشود که در اصل آنها در واقعیت نیستند. یعنی بیشتر به احساس تاثیر میکند. برای اینکه حالت آن همون احساسی تماشابین را در یک زینه معینی قرار بدهند تا که هر زمان او بخواهد همون حالت احساسی را به دست بیارد و تماشا کند این فیلم ها. و ما میدونیم قریب که گوییم یک طرز حیاتی مردم ما و طرز حیات مردم ترکیه که نزدیک هستند، فرهنگ‌های مشترک دارند. مثلا خود مولانا جلال‌الدین بلخی یک کتاب بزرگی به این مردم هدیه کرد با نام مثنوی معنوی که سبب تفکری که جهانی پیدا کردن این مردم شد. این خوب است و امروز ما انا همون فرهنگی که خودمون اساسش گذاشتیم باز چیزی میگیریم و این میتواند منفعت هم بیارد. چی منفعت دارد؟ یکی از آن فایده هایی که انسان مثلا از این سلسله فیلم ها میگیرد این شناختن آدم است. بسیار وقت در تماشای این فیلم ها یعنی که سیمای آن همون پرسوناژ ها چنان روشن نشان داده میشد که برای تماشابین یک ابیکتی فهما میشود. یعنی آدم شناس میشد که خوب که گنده و که چیکار میکند و در ضمیر کی چه روش ها رفته ایستاده است. این یک سمت است و دیگرش اون که تجربه میتواند بگیرد که عقل انسان دائم در یک حالت کاری قرار داشته باشد در تماشای این فیلم ها. باز جهت خوبی دارد؟ در تماشای این فیلم ها بسیار وقتی که واقع و حادثه ها بسیار در یک گویم که جریان بسیار شدتناکی روش زندگی گویا می روند، این آدم را می تواند که به فانتزیه ها، به عالم خیال و تخیل ببرد و انسان بسیار وقت در زندگی خود که قریب که زندگی گویم که واقعی انسان در یک نظم معین میرد و هست حالتهایی که انسان به یک مشکلات ها گرفتار میشد، ولی این مشکلات ها دائم نیستند. یعنی که یک زینه به زینه هستند یا که در یک دور معین میان. در فیلم ها چون میشد که وقتی انسان نمیبیند در روش زندگی خود یگان جنبش های سختی که او را به یک حساسیت و احساسات بیارن، او بسیار به خیال داده میشود، یعنی به تخیل داده میشود. درست، لیکن امروزها مردم از حد زیاد رو آوردند به تماشای این گونه فیلم ها. درباره جهت منفیش چی میگویید؟ طرف دیگرش اون است که زیانی که این
филмҳо метавонанд бирасонанд. ин ҳанӯз ҷавонон ва наврасоне ки ҳанӯз шахсияти онҳо ташаккул наёфтааст. шахсият вақте ки ташаккул ёбад, бояд иттилооти лозимӣ чи аз мактаб, чи аз донишгоҳ, чи аз ҷойи кор, чи аз тарбиятгарон бигирад. ва дар ҳолате ки шахсият аз иттилооти филмҳо сохта мешавад, ин як зиддияте ба ҷамъияти воқеии ҳозираи масалан Тоҷикистони мо дар ниҳоди ӯ пайдо мекунад. ва ин сабаби гӯем ки як муноқишаи байни шахсияте ки ташаккул ёфтааст ва иҷтимоияте ки ӯро иҳота мекунад оварда мерасонад ва ин як чизи манфии дигари уст. ташаккур. яъне дар ин ҳолат ҷавонон бештар ба фарҳанги бегона тақлид мекунанд. раванди глобализатсия ҷаҳонишавӣ эҳсос карда мешавад. масалан мо баъди ин филмҳо мебинем ном мондани тифлакон ё ин ки як намуди муди шонакунии мӯи сар, тарзҳои либоспӯшӣ, нигоҳ, эҳсосотҳои ишқию эҳсосотҳои гуногуне ки мо дар он филмҳо мебинем ки як тақлидкорӣ дар ҷавонон, дар наврасон, дар кӯдакон ин чиз дида мешавад. пас барои рушди фарҳанги миллии худ шумо чӣ мегӯед? дар баробари рушди фарҳанги миллии мо метавонем дар ҳамин равиш истодагарӣ кунем ва ҳам фарҳанги худро як лухту хубу дар самти инкишоф қарор бидиҳем ва ҳам гӯем ки аз фарҳанги ҷаҳонӣ ҳам барои худ бигирем. боз чӣ маслиҳат медиҳед? мо мехостам як маслиҳати мутахассисона бидиҳам. фақат тамошо кунанд, вале он дар як вақти муайяне бошад ки ба дигар корҳо халал нарасонад. дуюм аз ҳад нагузарад ки тамошо масалан вақти зиёдеро бигирад. ва савум ин ки касоне ки ҳанӯз ба дарку чунин филмҳо нестанд, аз он ҷумла кӯдаконро нагузоранд ки ин филмҳоро тамошо кунанд. ва албатта онҳоро маслиҳат бояд дод ки чаро ки онҳо ин корро накунанд. дигар маслиҳат он аст ки албатта ин ба худи он мутахассисони соҳаи синамои тоҷик аст ки бояд филмҳоеро эҷод кунанд ки ана ҳамин эҳсосоти ба эҳсосоти миллию тафаккури миллии мо асар расонанд, то ин ки ана ҳамин мувозинати филмҳои ҷаҳонӣ, асароти мувозинати филмҳои ҷаҳониро бо асароти равонии филмҳои силсила филмҳои ҷаҳониро дар як мувозинате қарор дидан бо эҷодиёти филмҳое ки онҳо хоси ҳамин миллати мо ҳастанд. ташаккури зиёд барои ибрози назар ва маслиҳати судманд. ва ҳамин гуна сараввал пурсидем ки оё мардум филми туркӣ тамошо мекунанд? хона тамошо мекунад ки оилаам келонам ё тамошо мекунад. Не. Хай, ҳамин нема гавзаатин фақат сериалы турки тамошо мекунад. Кани гӯя. Я не очень-то много смотрю, но я вообще не смотрю, я только «Великолепный век» смотрела из-за того, что моя мама иногда смотрела, но они мне не очень-то нравятся, там много очень про этого, сердечной боли и любви. Но если по возрасту, то можно, но если не по возрасту, то мне не нравится. التماس او را به حالش گذارید. من عموما نمیبینم ترکیه. ابیج نسبت یکتاش گونچه های زخمی با زبان ترکی هم رو بیشتر تماشا نکردم. بقیده شما در خانه شما چی تماشا میکنند؟ در خانه ما انیق؟ انیق. ما فیلم ترکی نمیبینه. ما نمیکنیم. خیلی کم. در خانه شما هم تماشا نمیکنند؟ Нет. بله. نمیدونم راستی من خودم تماشا نمیکنم. نتیجه بد نه. در این میان بودن نفرانی که فیلم های ترکی تماشا میکنند و بودن نفرانی که فیلم ترکی تماشا نمیکنند. برای چی؟ سببش؟ فکر من که نه اونقدر با آدم یکان درس می‌دهد. یکان можно сказать пользу не имеет. Только про любовь. شما از کجا میدونید؟ И серий много. آخه ما وقت ندارم ما رو تماشا کنم اخرانی پیکرم گیام. راستی من وقتی من فیلم‌های ترکی تماشا کردن ندارم. نمیدونم که بچه‌ها بسیار
دوست می‌دارم تماشا کنم. وقتم نیست بعد خیال میکنم لازم نیست تماشا کردنشون. شاید گذارد برای که بسیار وقت بخیلی و بدبینی دارن کینوشان به این خاطر ما در عائله‌مون یکم وقت تماشا نمیکنم. مثال کینوی جنگی. عیناً کدام فیلم را تماشا کرده اید؟ کینوی چیکار تماشا؟ تشکر برای جواب ها. ولی باز هم لطفاً میگفتید که به فکر شما فیلم های ترکی بر روان کودکان، نورسان چگونه تاثیر میکند؟ نمیدونم تربیوی هم هست. بعضی چیزایی هست که با ضرر آور هم هست. هر خیلی. بس نیست. چرا پسند نیست؟ با سلاح‌ها خیلی هست کینوها. ما هم دیدگی هستیم حتی که خیلی تماشا نمی‌کنیم. برای اکتورای دوستان تو چی رو میدونی دخترم؟ خیلی بسیار با فیلم‌های ترکی رو تماشا میکنن بسیار عاشق میشوند. چشمم برای آمدن چهار شده است. گل‌های جهان در نظرم خار شده است. خیلی مثال مدنیت ما دیگره مدنیت یا دیگره مثال با ما توری نمیگیره بسیار ضرر داره بعد دخترها بسیار تر نظرم مثلا میرسونه مفکوراشون ترکی میکنن. همین خوب میشد که همین های نمیموندن. من پروتفه میهم برای که هیچ غیر اینها فیلم های تعلیمی نیست یکمش و همش کنه های تاریخ البته انتصار تاریخو من به فکر بنده از دستم چیکار میاد برای اون مبارزه بردن لازم تاثیر فیلم های ترکی بسیار عاشق میشوم برای ترکیه دونو چی تاثیر دارد یعنی که چی پهلوهای مثبت و منفی دارد فیلم های ترکی با شخص ها یعنی به انسان بسیار تاثیر منفی میرساند و با فکر من اگر باشد تماشا کردن این فیلم ها کمتر شود خوبتر می شود. شما تماشای این گونه فیلم ها را توصیه می دهید؟ نه نکنم. چی کار کنند؟ کتاب خونم. باز چی کار کنند؟ مکتب نصب کنم. وقتی مکتب شد زودتر کینوی ترکیه پنسیونرها تماشا کنم. نفقه خورا. Нет, лучше не надо. Если хотите жить, не надо. تماشا میکنم خیلی مثال چه میکنم مافیا خیلی کینوش باشه تماشا میکنم مثال چند کینوش تماشا کردم یکی خیلی عاشقی خیلی باشه تماشا نمیکنم شوقم ندارم نمیخوام یکم کس کنم میگم همه کینوهاشون زرای کو هیچ من به چی درکم واشه همه روسی گوید اگر من روسی تماشا میکنم من بسیار میخوام فیلم ترکی تماشا کنم потому что они слишком сериал, да, вы имеете в виду? Они неинтересны, потому что там всегда какая-то проблема, потом она решается, потом другая проблема. Очень скучно смотреть. خوب است که همین فیلمی مثال مردمی تاجیک خودمون رو پیش بریم توصیه نمیدیم تماشا کنم. من با تمام مردم گفتم که با همین فیلم های ملی خودمون تماشا کنن از فرهنگ و از مدنیت خودمون باخبر باشن. خلاصه که فیلم ترکی رو با مردم توصیه نمیدیم اونها هر خیلی وای چی دارن بعضی خصلت‌ها بعضی چیزا هستن که با مردم ما واقعا طوری نمیگیرد و تمام مردم گفتیم که با همین فیلم ملی خود ما تماشا کنن ای فرهنگ خود ما و فرهنگ خود ما را در تمام دنیا معرفی نمایند با تماشا نکنند رفته از خفای مقصد خوندن کار هیچ معنی هم نداره مقصد بازیره فیلم های ترکی همین خوب میشد همین فیلم های خودمو به نهایت به درجه عالی برای که همیشه بروز به طلبات به جواب احتیاط برای که این فیلم ها همش از زمانی خودمو گرفته شدگی و همش چیگه میکنه سوفته کردگی پرداز کردگی فیلم های ترکی چیگه میکنه خیلی ممکن برای خودی و ها ناز باشه من البته چیگه میکنم آقای پس دادی نیستم لیکن همین برای والدین ها میگم که فرزندای برای خوب اون فرزنده که اون پدری که خودش شکست ادبی خوب دارد و البته حرکت میکند که این فرزنداش خوب باشند مسئله من که نبینن بسیار اویلو پشت همین کینوهای ترکیه همونو با نگاه کرده طرز زندگی همونو با
مطابق کرده حیات خودشون ویران کردن. جوانو بسیار تا عروسا بسیار زندگی و ویران شدش از حساب همین. خیلی پدرای مادرای محترم خواهش میکنم که فرزندای خود را به کتابخوانی جلب نمایند. از به هر خیل همون کینوها هم تماشا کردم فرزندای اونها همون چیزای رفتاری چیزی بدی اونها رو اون میآموزند. همون کینوها تماشا کردن همون یک کتابخوانی در جلب کنند اونها رو به کتابخانه اعضا شوند. یک کاری خوب کنند. تشکر برای توصیه مفید. امیدواریم که شما از این پرسکو خلاصه نیک میبرارید. اینجا رسیدیم به فرجام برنامه و از روی نتیجه به ما معلوم گردید که فیصد زیادی مردم علاقه فیلم های ترکی را تماشا نمی کنند. اینجا با شما خیر خوش میکنیم. خیر دوستان عزیز، تا برنامه دیگر سلامت باشید.